بسم اللہ الرحمن الرحیم، خیر الناس من ينفع الناس سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کرو تم مہربانی اہل زمین پر، خدا تم پہ مہربان ہوگا عرش بری پر۔ اے ساڈے دوست علی حسن فلروان، انہاں دا مسئلہ تھوڑے سامنے، اللہ تعالیٰ انہاں صحت دے وے۔ میں دوستوں گزارش کر دیاں، ویل چیئر دی ضرورت ہے علی حسن واسطے، چلن پھرن انتہائی دشواری ہے، تو ویل چیئر جڑی چین والی ہوں وہ چاہیے۔ کوئی میرا محسن میرا مہربان ویل چیئر دے انتظام کر دیو، اللہ تعالیٰ تھن سکھ صحت دے، اللہ تعالیٰ تھوڑے رزق دے مستبرتا فرمائے، ایسا پیسہ ضائع نہیں ہوتا، اللہ تعالیٰ کی رضا واسطے تسا دینا اور ایک بندے کی تسا مشکل آسان کرنی ہے۔ تو علی حسن واسطے ویل چیئر چین والے بندوبست کر دیو، اللہ تعالیٰ تھن اس دنیا واقع عظیم عطا فرمائے۔ اللہ حافظ۔